مهانگائي جي هن دور ۾ جتي هر ماڻهو جو ٻوٿ چڙهيل آهي، چٽپٽين خبرن سان گڏ توهان جي چهري تي مرڪون وکيرڻ جي ڪوشش ڪنداسين. ڪافرن واري ملڪن ۾ اڌ اگهاڙيون مايون پيون هلن، ڪير نهاري ئي ڪونه، اسان وٽ برقعي ۾ پيا پير جانچيندا ته پوڙهي آهي يا جواڻ، ڪاري آهي يا اڇي. هاء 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 اڄ ڪلهه جون ڇوڪريون به جديد ترين ٽوپي CON چهرو آمريڪي ۽ پير وري آفريڪي. ڇوڪرا ڀلي ڪيڏي به ڀلي پوسٽ ڪن مشڪل سان 5 لائيڪ ڪمينٽس ملندا ڇوڪري رڳو لکي ته مٿي ۾ سور آ پوء سڀ حڪيم لقمان ٿي لهي ايندا ۽ مفت مشورا پيا ڏيندا. اسان کي انگريزي ڪانه ٿي اچي ته مڙئي خير آ، انگريزن کي وري ڪهڙو سنڌي ٿي اچي. ڪورونا تڏهن ڪاڏي مري وئي هئي جڏهن اسان کي ٽنگو ٽالي ڪري ڇورا اسڪول کڻي ويندا هئا. ۽ آخر ۾ پڇڻو اهو هو ته ننڍو گوشت وڏي گوشت کان ڪيترا سال ننڍو هوندو آهي؟ هي چٽپٽيون خبرون توهان کي ڪيئن لڳيون ڪمينٽ ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا الله حافظ.